تو دوستو ما تما کے بدھائی دو والا ما استاد جلال جو شاگرد بیبو پردیسی بیل رحمیار خان وارو اج اسا جو پروگرام ا گھرالو حساب سا محفل ا خاص کر فرما استاد اسا جو سائیں دینو ڈھولک نواز جی مہربانی منٹھار فقیر باجیار استاد جی وڈی مہربانی سجی سنگت جی مہربانی اج اسا کے ٹائم ملیو استاد جلال جو ایکڑو ما بول بدھایا تو دوستن کے او جڏهن قسمت ساتھ چھڈيندي آ او جڏهن قسمت ساتھ چھڈيندي آ سب ماڻهو خوش امن ٿيندا آهن دل والا مت Oh,